ٹھیک ہے۔ اے ترئیے نگ اگر تساں گھنسو تاں تہاکوں ملسن صرف پیار محبت کر کے فائنل فائنل 2 لکھ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ 31 تاریخ ہے، 31 تاریخ 8واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو تاں تہاݙی مہربانی ہوسی۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چا نال شیئر وی کر ݙیسو۔ اچھا، کافی دوست ہن قادر بھائی the form دی ویڈیو دا کمنٹ کرن کہ اوندی جیڑھی کن کٹی بکری ہے، کدھر ڳئی ہے؟ تے او میں تہاکوں کارگو دی ویڈیو نہیں بݨا سڳے، کیونکہ میرا فاصلہ اور قادر بخش کا فاصلہ کم از کم 50 کلومیٹر دا ہے، ٹھیک ہے۔ او سیل ہو ڳئی ہے سیالکوٹ، او کارگو وی تھی ڳئی ہے، چلی وی ڳئی ہے، ٹھیک ہے۔ کافی ویڈیو اچ میں ݙسا کہ اے سیل ہوئی کھڑی ہے سیالکوٹ، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ سب توں پہلے میرا کال نمبر لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ جیڑھی لوکیشن ہے میری ضلع لیہ ہائی وے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ اے بکری ہیوے، اے وارا تریجھا ہیوے، ٹھیک ہے، تریجھا وارا ہیوے، ٹھیک ہے۔ ماشاءاللہ اے تیار ہوندی پئی ہے۔ اے 4، 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ایندی قیمت صرف لکھ روپے۔ کتنی؟ 1 لکھ روپے، ٹھیک ہے۔ اڳاں گھنا، ٹھیک ہے، صرف 1 لکھ روپے۔ ایکوں پکڑ کر بھئی۔ اے بکری، اے ماشاءاللہ تیار ہوندی پئی ہے، اے بالکل تیار ہے، 15-20 دناں تے انشاءاللہ ٻچہ ݙے ݙیسی، ٹھیک ہے۔ ایکوں حسن جوڑ کے ݙکھا، اے دوجھا وار ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ 15-20 دناں تے اے ٻچہ ݙے ݙیسی، کیونکہ تیار ہوندی پئی، اساں ݙیکھ گھدا ہے، ٹھیک ہے۔ ایندی قیمت جیڑھی، ایندی قیمت 1 لکھ روپے، انشاءاللہ سکرین شاٹ مریسو، سودا تھی ویسی۔ اے پکڑ کر بھئی، اے ݙوجھا وار ہے، ٹھیک ہے۔ ایندا کھیر 1 لیٹر ݙوہاں ٹائماں دا، کدی ادھا لیٹر آ ویندے، کدی 1 لیٹر آ ویندے، ٹھیک ہے۔ ایندی جیڑھی قیمت ہے نا، ایندی جیڑھی قیمت ہے نا، اے ݙوجھا وارا ہیوے، صرف ایندی قیمت 90,000 روپے۔ کتنی؟ 90,000 روپے، ٹھیک ہے۔ اے ݙوجھا وارا ہیوے، 1 لیٹر ݙودھ ہے، کݙی ادھا لیٹر ہوندا ہے، کݙی لیٹر ہی پورا ہوندا ہے، 24 گھنٹاں دا، ٹھیک ہے، 24 گھنٹاں دا، کوڑ نہیں مارنا، ٹھیک ہے۔ ایندی قیمت صرف 90,000 روپے۔ اگر اے تساں ترائے گھنسو نگ، ترائے برابر دے، ٹھیک ہے، اے ترائے نگ اگر تساں گھنسو تاں تہاکوں ملسن صرف پیار محبت کر کے فائنل فائنل 2,70,000 روپے دے ترائے جانور۔ کتنے دے؟ 2,70,000 روپے دے ترائے جانور۔ کلھے کلھے تہاکوں میں ݙس ݙیواں، اے کلھی ملسی تہاکوں لکھ روپے دی، اے کلھی ملسی تہاکوں لکھ روپے دی، اے کلھی ملسی تہاکوں 90,000 روپے دی۔ اگر اے تساں ترائے جانور گھنسو تاں 2,70,000 روپے the final تہاکوں مل ویسن، 2,70,000 روپے دے۔ اے 4، 4.5 ماہ دی ڳبھݨ ہیوے۔ اے جیڑھی بکری ہے، اے سوݨ دے قریب ہے، تقریباً 20 دناں تے، 25 دناں تے، 15 دناں تے ٻچہ ݙیوݨ والی ہے، کیونکہ ایندی پوزیشن اے ہے۔ جیڑھی اے ہے، اے 2.75، 3 مہیناں دی ڳبھݨ ہے، ٹھیک ہے۔ اے سارے جانور تہاکوں ترائے جانور ملسن صرف 2,70,000 روپے دے۔ اگر اے تساں بریڈر گھنسو نال، ٹھیک ہے، بریڈر دی قیمت اساں علیحدہ کریسوں، ٹھیک ہے، بریڈر دی قیمت اساں علیحدہ کریسوں، او تہاݙے نال بعد وچ جیڑھی ڳالھ ہوسی کریسوں۔ اگر اے بریڈر نال گھنسو تاں، اگر کلھا گھنسو تاں ایندی 1.5 لکھ روپے قیمت ہیوے، انشاءاللہ پیار محبت تہاݙے نال میں کر ݙیساں۔ بکری ناپا۔ ٹھیک ہے، ساریاں بکریاں اس وجہ کول ݙکھائین، اے میرے کول اچھی بریڈ ہے، ݙودھ والی بریڈ ہے، تساں ݙودھ تے کم کرنا چاہندے وے تاں ترائے بکریاں گھر وچ رکھ کے ݙیکھو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ایندے گوشت دی بڑا ذائقہ ہے، جتنا وی کمزور جانور اگر ڈی ڈی پی دا کوسو نا، ذبح کریسو تاں چربی نکلسی وچوں، اتنی اچھا ایندا گوشت، پکا گوشت ہوندا ہے۔ اچھا، اے بربانی بکری ہیوے، ٹھیک ہے، ایندے میری شے کوئی وی ہووے یا کسے اور دے فارم دی چیز ہووے، میں فالٹ ہوندا جیڑھا ہووے میں ݙسا ݙیندا رہنا، ویڈیو دے وچ بتا ݙینا۔ اے ݙیکھو، ایندے ݙند، اے ݙیکھ گھنو، اے کھڑن، ݙند کھڑن اے، ٹھیک ہے، ڈٹھے ہوئے نہیں۔ اے اللہ بہتر ڄاݨدے، کویلہ لڳے جے جیڑھا مسئلہ ہے، کوئی بیمار ہے، بیمار تھئی ہے بکری، جیڑھا مسئلہ ہی ہے، کیونکہ میری مل خرید ہے۔ ݙند گرے ہوئے میرے نہیں، کیونکہ جیڑھے ݙند ڈھے ویندن، اوندے سینٹر والے ݙند ہمیشہ پہلے ڈھاندن، ایندے سینٹر والے کھڑن، ایݙو اوݙو والے کھڑن، صرف گسے ہن یعنی کہ، ٹھیک ہے۔ ایندی قیمت، اے ہݨ تیار ہوئی کھڑی ہے ماشاءاللہ، ایندی قیمت ہی 90,000 روپے ہے۔ کتنی؟ 90,000 روپے۔ بھئی اے بربانی بیتل، رتی بیتل، اے بکرا نال گھنسو، اے تہاکوں مل ویسی 1.5 لکھ روپے دا جوڑا۔ ٹھیک ہے، 1.5 لکھ روپے دا جوڑا، مکھی چینا بکرا ہیوے تلے، اے بکری ہیوے، پہلا وارا سوئی ودی وے، 1.5 لکھ روپے دا ملسی جوڑا۔ ٹھیک ہے، ہک بکری ناپا ہے، بکری کوئی ناپا۔ ٹھیک ہے، ٻئی ہک تہاکوں میں شے ݙسا ݙیواں جیڑھی تساں انشاءاللہ تہاکوں نہیں پتہ ہوندا۔ اگر تہاݙے کول ڈی ڈی پی بکری ہن تاں اتھاں اڄ کل بارش شارش دی وجہ کولوں اتھاں اتھاں بکری زیادہ کھرک کریندی ہے۔ کوئی کاٹھی یا کوئی لکڑ گھن کے پتلی جئی ایندے مریسو، اے صاف تھی ویسی، ٹھیک ہے۔ ولا اتے سرسوں دا تیل پا سڳدے وے، ٹھیک ہے۔ وت میرا کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ ولا تہاکوں میں قیمتاں انہاں دے ݙسا ݙیواں۔ ݙوجھا وارا ہے وے، پوݨے 3، 3 مہیناں دی ڳبھݨ ہے وے، ایندی قیمت ہے وے صرف 90,000 روپے۔ اے بریڈر ہے وے، ٹھیک ہے، ݙندا ہویا کھڑے، اے ݙندا ہویا کھڑے، اے ݙیکھو، ٹھیک ہے، ایندی قیمت 1.5 لکھ روپے، پیار محبت تھی ویسی۔ اے ٻکری کھڑی ہے، ݙوجھا وارا ہے وے، تیار ہے ماشاءاللہ، ٻچہ ݙیوݨ دے قریب ہے وے، ایندی قیمت لکھ روپیہ ہے وے، ٹھیک ہے۔ اے ٻکری کھڑی ہے، ٹھیک ہے، اے 4، 4.5 ماہ دی ڳبھݨ ہے وے، ایندی قیمت ہی 1 لکھ روپیہ۔ اے بربانی کھڑی ہے تہاݙے سامݨے، ایندی قیمت 90,000 روپے۔ اگر تساں گوشت دا وزن حساب لاؤ تاں اے 90,000 روپے دی کجھ وی قیمت نہیں، ٹھیک ہے، کیونکہ اتنی موٹی ہے، ٹھیک ہے۔ ساریاں ٻکریاں ݙکھا ݙتیاں۔ کال نمبر وت میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن میری لیہ ہے۔ کوئی وی ٻکری تہاکوں پسند آوے، انشاءاللہ سکرین شاٹ مریسو تے انشاءاللہ پیار محبت کر کے تہاݙے نال سودا تھی ویسی۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔